ہوئی اے۔ جاود کفر پیوست نی لباں اتے، اکھ وصلِ جانان تے اڑی ہوئی اے۔ موجِ تخیل نی تہ تھلوں، جاوید قیصر، موجِ تخیل نی تہ تھلوں موتی چن میں چا کے رکھ لئی دا۔ بہت خوب۔ موجِ تخیل نی تہ تلوں موتی چوننے چا کے رکھ لئی دا۔ اوس تے کرم، اوس تے کرم سنگ قلم رواں میرا، او تسبیح قلب پھرا کے رکھ لئی دا۔ جھاتی مار خلوص دے خم خانے، صورت صنم سجا کے رکھ لئی دا۔ او بحرِ حسرت نے جاودا وچ قطرے، اکھ چشمہ بنا کے رکھ لئی دا۔ واہ واہ۔ بہت خوب۔ دو شعر شانِ مرشد پاک۔ ہو گئیاں، اودی ہو گئیاں، بھاویں کی آکھو، بھاویں کی آکھو۔ ہو گئیاں، اودی ہو گئیاں، بھاویں کی آکھو، بھاویں کی آکھو۔ اکھاں وچ سما گیا اے ماہی سوہنا، مینوں بھلدا نہیں جو وی آکھو۔ اگے ٹٹی نہ ٹٹن دی ریت کوئی، نہ ہی ٹٹدی چاہندا جو جی آکھو۔ او درِ فضل ہے کعبہ فیاض میرا، میں تے چھڈنا نہیں، کافر ہی آکھو۔ صدقے دل میرا۔ فرمائش ہی ساڑے دوست دبئی تو راجہ عقیل کیانی نی۔ صدقے دل میرا، میری جان صدقے۔ عشقا، عشق ماں پارے دی سو لے لے۔ اودی دید ہے عید سعید میری۔ قسم پاک دوارے نی سو لے لے۔ اوس باجھ جند قفسِ ناتواں میری، روگی دل بے چارے دی سو لے لے۔ او میں رانجھے نی جاودا ہیر جٹی، میں تھی تخت ہزارے نی سو لے لے۔ فی امان اللہ۔ بہت خوب جی، بہت خوب۔ اے سن سائیں جاوید فیاض کیانی صاحب آف پنڈ میرکالا۔ سائیں گل فیاض کیانی نی یاد تازہ ہوئی گئی نی۔ شعر پیش ہے کہ یاری نیاں رسماں نبھان خاطر، یاری نیاں رسماں نبھان خاطر، نفع نقصان وچ یاراں دے سنگ رہندے۔ چڑھ کے نیزے دی نوک اتے خاطر یاراں دی کردے جنگ رہندے۔ وہ سولی چڑھ جاندے، نہیں اسی کردے، وانگ مجنوں دے بنے کرنگ رہندے۔ کن پھاڑ کے مندراں پا لیندے، دیس ماہی دے پھردے ملنگ رہندے۔ وہ چھڈنا پیندا اے کیچ مکران یارو، بھلے سسی نوں شاہی پلنگ رہندے۔ گل یار دی توڑ نبھان خاطر لے کے دیساں تے کٹدے سنگ رہندے۔ وہ رنگ روپ دی اس نوں قدر کی اے، رنگ روپ دی اس نوں قدر کی اے، جڑے روز بدلدے رنگ رہندے۔ اج اتھے کل اتھے جائی لائیاں، اج اتھے کل اتھے جائی لائیاں، در در اتے پھردے لفنگ رہندے۔ سجن چھڈیا نہ نصرت غریب تک کے، وہ سدا بندے تے اوکھے نے ڈھنگ رہندے۔ تساں دوستاں نیاں بھرپور تاڑیاں وچ میں دعوت دیساں شہنشاہ جذبات خان الیاس خان صاحب آف رکھ موڑ۔ خان الیاس خان صاحب، راجہ نثار احمد یاور صاحب آف قاضیاں، اگر میرا آواز انہاں تک پہنچنا تو برائے مہربانی او پنڈال ہی تشریف گھنی اچھن۔ للہ رب العالمین۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ جتنے معزز مہمان، میزبان، مہمان خصوصی، صدر مشاعرہ، جتھے تک میری آواز جا رہی ہے، ساریاں دوستاں کی میری طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بعد السلام، انہاں دوستاں ساریاں کی خراج تحسین پیش کرنے آں جنہاں اس سردی نے موسم نے وچ تساں دوستاں نے واسطے ایک خوبصورت ماحول بنایا نے اور خوبصورت اہتمام کیتا نے۔ بغیر کسے شادی تو، بغیر کسے رسم تو، انہاں ایک آزادانہ ماحول نے وچ تساں دوستاں کی یہ پروگرام اور تفریح نا موقع دتا ہے، میل کرایا نے۔ ساڑے محترم بھائی، اللہ تعالیٰ سلامتیاں عطا فرمان، چوہدری بلال جٹ صاحب، ساڑے محترم بھائی راجہ نسیم اقبال صاحب، ملک احسان عرف بلوری صاحب اور چوہدری عمران مانی صاحب، میرے محترم بھائی حسن پوٹھوار، فرزند نصرت، راجہ تیمور طاہری صاحب، انہاں نیاں وی بڑیاں محنتاں کوششاں اس پروگرام نے نال۔ اللہ تعالیٰ انہاں ساریاں دوستاں کی سلامتیاں عطا فرمان۔ جس میں علاقے نے وچ موجود ہاں، بڑے اچھے تساں شعر خوان منتخب کیتے، بڑے اچھے شعر خوان ہن، اللہ تعالیٰ انہیں سلامتیاں عطا فرمان۔ اور شعراء کرام بھی کسے تعارف نے محتاج نہیں ہن۔ جس دھرتی نے پر میں موجود ہاں، اللہ تعالیٰ سلامتیاں عطا فرمان۔ سائیں خالد حسین خالد صاحب محترم، اللہ تعالیٰ جوار رحمت دی جگہ دین، راجہ زمرد صاحب، بابا علی محمد سیرت صاحب، نثار نصرت صاحب، دیگر بہت سارے شعراء کرام، شعر خوان حضرات، سازندے حضرات اس دھرتی نال تعلق رکھنے۔ اللہ تعالیٰ سارے سلامتیاں عطا فرمان۔ ہور کوئی چیز نہیں کول میرے، ہور کوئی چیز نہیں کول میرے، صرف شعر زمانے نی نذر کرنا۔ ہور کوئی چیز نہیں کول میرے، صرف شعر زمانے نی نذر کرنا۔ جیڑی دولت محبت نی لے آیا، بلوچا تیرے آستانے نی نذر کرنا۔ شعر و سخن نی شمع جلا کے تے فیر اس نوں پروانے نی نذر کرنا۔ اسے شعرے نا وزن الیاس بندا، جس نوں کسے دیوانے نی نذر کرنا۔ واہ جی خان جی واہ۔ ایک منٹ خان جی، معذرت۔ ساڑی اج نی بزم نے مہمان خصوصی، چیف گیسٹ جناب راجہ توقیر کیانی صاحب آف جبر، راجہ ابرار کیانی صاحب آف جھانگی، ملک ندیم احمد فخر چکوال، محمد ارسلان مغل آف سیر، راجہ احسان صاحب، راجہ سکندر صاحب، اگر میری آواز سننے تو برائے مہربانی پنڈال چ آ جاؤ۔ ویلکم، خوش آمدید جی مہمان خصوصی صاحب۔ ماشاءاللہ جی، جتنے بھی دوست تشریف لے کے آئے ہو، ویلکم، خوش آمدید۔ اللہ تعالیٰ سارے سلامتیاں عطا فرمان۔ سنن والیو، تھوڑی جئی غور کرسو۔ میریاں شعراں وچ میرا خیال بند ہے۔ سنن والیو، تھوڑی جئی غور کرسو۔ میریاں شعراں وچ میرا خیال بند ہے۔ کسے مصرعے نوں ملسے سکون سن کے، کسے مصرعے وچ میرا جلال بند ہے۔ پل پل جو بیتیاں نال میرے، ساری زندگی نا سارا احوال بند ہے۔ جس نی خاطر میں زلفاں الیاس رکھیاں، اس نی صورت نا حسن و جمال بند ہے۔ دلے نے راز پھرول کوئی نہ۔ عمیر فاضی فیضی بھائی، دلے نے راز پھرول کوئی نہ۔ انہاں رازاں وچ میرا احساس بند ہے۔ تیمور طاہری، دلے نے راز پھرول کوئی نہ۔ انہاں رازاں وچ میرا احساس بند ہے۔ جس گلے نوں تساں پئے چھیڑنے ہو، اسے گلے وچ سارا بھڑاس بند ہے۔ کسے نال جو قول قرار کیتے، انہاں قول قراراں نا پاس بند ہے۔ بعد مرن توں ملسی رہائی مینوں، ایسی قید وچ خان الیاس بند ہے۔ واہ جی واہ خان جی، کیا بات ہے، مقرر کر دو۔ دلے نے راز پھرول کوئی نہ۔ کیا بات ہے۔ میرے دوست ہن حسنین رکھنا، خالد کیانی صاحب، اسے علاقے نال تعلق ہے، میرے بھائی جبر نے تعلق ہے، آل مقیم سلالہ عمان حاجی نواز صاحب اور چوہدری شبیر صاحب۔ کنگر نی بڑی خوبصورت شخصیت تھی حاجی مطلوب صاحب، اللہ تعالیٰ انہاں کی جوار رحمت دی جگہ دین۔ دوستاں نی نظر پئی، دلے نے راز پھرول کوئی نہ۔ جاوید قیصر، دلے نے راز پھرول کوئی نہ۔ انہاں رازاں وچ میرا احساس بند ہے، جس گلے نو تساں پے چھیڑنے ہو، اسے گلے وچ سارا پڑاس بند ہے۔ کسے نال جو قول قرار کیتے، وہی انہاں قول قراراں نا پاس بند ہے۔ بعد مرن تو ملسی رہائی مینوں، ایسی قید وچ خان الیاس بند ہے۔ ساڑے محترم بھائی ندیم کیانی صاحب، سائیں رحیم صاحب نے بڑے اچھے دوست اس بزم نے وچ موجود ہیں۔ میرے بھائی دوست وسیم کیانی صاحب، اس علاقے نال تعلق ہے۔ دوستاں نی نظر شعر ہے بھائی۔ خانے کعبے نا، زلفاں پروں گل آ گئی ہے بلوچا، کہ خانے کعبے نا کر کے طواف اکھیاں، حجر اسود نال لائیاں تے شکر کیتا۔ بہت سارے دوست نے اہل ادب حضرات جڑے اساں نال محبتاں رکھنے ہیں اس علاقے نے۔ اللہ تعالیٰ انہاں ساریاں کی سلامتیاں عطا فرمان۔ انہاں ساریاں نی محبت وچ بالخصوص نوشاہی ساؤنڈ سروس ساڑے بھائی فہیم مغل صاحب بزم نے وچ موجود ہیں کہ خانے کعبے نا کر کے طواف اکھیاں، حجر اسود نال لائیاں تے شکر کیتا۔ خانے کعبے نا کر کے طواف اکھیاں، حجر اسود نال لائیاں تے شکر کیتا۔ قدماں وچ سرکار نے کھڑا ہو کے جدوں نعتاں ثنائیاں تے شکر کیتا۔ جعلی روضے نی سینے نال لا کے تے اکھیاں ہنجو برسائیاں تے شکر کیتا۔ جس نی خاطر سن زلفاں لحاظ رکھیاں، اس نی خاطر کٹائیاں تے شکر کیتا۔ ساڑے دوست، ساڑے محترم بھائی محمد فہد عباسی صاحب، اللہ تعالیٰ اپنی جوار رحمت دی جگہ دین۔ انہاں نی یاد وچ ساڑے محترم بھائی راجہ علی اصغر صاحب، راجہ علی اسجد صاحب، انہاں دوستاں نی محبت نے وچ ایک دو شعر موت نے حوالے نال۔ اللہ تعالیٰ مرحوم نے درجات بلند فرمان۔ جتنے بھی مسلمان دنیا تو پردہ فرمائی گئے، بالخصوص اساں نے رشتہ دار اور ساڑے دوست، اللہ سب کی اپنی جوار رحمت دی جگہ دین، اپنے حبیب نے صدقے۔ ملک الموت نے دتی آواز آ کے، ملک الموت نے دتی آواز آ کے، بڈھیاں بچیاں جواناں نو لے جاساں۔ اللہ تعالیٰ جوار رحمت دی جگہ دین پاپے غفور مغل صاحب کی۔ او ساڑیاں محفلاں نی رونق بننے سن اور بہت خوبصورت انداز نے وچ سنی تے داد دینے سن، بڑی حوصلہ افزائی کرنے سن۔ اللہ انہاں نے درجات بھی بلند فرمان۔ ملک الموت نے دتی آواز آ کے، بڈھیاں بچیاں جواناں نو لے جاساں۔ ملک الموت نے دتی آواز آ کے، بڈھیاں بچیاں جواناں نو لے جاساں۔ اے دنیا ہے مثل مہمان خانہ، واری واری مہماناں نو لے جاساں۔ چھوٹے موٹے بہانے بنا کے تے بڑیاں بڑیاں سلطاناں نو لے جاساں۔ کوئی چیز نہ باقی لحاظ رہسی، اتھوں سبھاں انساناں نو لے جاساں۔ چنگا وقت گزاریا ای زندگی نا، شالا چنگیاں نال رہنا نصیب ہووی۔ چنگا وقت گزاریا ای زندگی نا، شالا چنگیاں نال رہنا نصیب ہووی۔ جیڑا وقت گزارے اس قبر اندر، وانگ شہیداں نے سینا نصیب ہووی۔ روز محشر حضور نے قدماں وچ خویش و اقارب نال بہنا نصیب ہووی۔ ساقی کوثر نے ہتھوں لحاظ خانہ، جام کوثر نے لینا نصیب ہووی۔ بطور حاضری ایک شعر پیش کرساں۔ مہمان، ساڑی اج نی بزم نے مہمان خصوصی ویلکم آکھنے آں جناب راجہ توقیر صاحب آف جبر، راجہ سکندر صاحب آف جبر، راجہ ابرار کیانی آف جھانگی، راجہ یوسف کیانی آف خانپور، راجہ عثمان آف جاڑی، چوہدری مسعود آف سرکھی، چوہدری خالد آف پڑاں، چوہدری صابر فتح پور، چوہدری نوید صاحب فتح پور، محمد ارسلان مغل صاحب آف سیر، چوہدری بنارس صاحب آف گڑا، چوہدری رنگباز آف تھاتھی، اور انہاں نال جناب چوہدری مصدق صاحب، چیئرمین یونین کونسل تھاتھی، ویلکم، خوش آمدید۔ ساڑی بزم نی رونق بنتھے جناب مہمان خصوصی راجہ توقیر کیانی صاحب، راجہ سکندر صاحب، راجہ ابرار کیانی آف جھانگی، راجہ یوسف کیانی آف خانپور، راجہ عثمان صاحب، چوہدری مسعود صاحب، ویلکم جی، خوش آمدید۔ ویلکم جی، خوش آمدید۔ چیف گیسٹ ساڑی بزم نے، بسم اللہ جی آیاں نو۔ ہاں جی۔ ماشاءاللہ، ویلکم جی آیاں نو۔ جتنے بھی معزز مہمان آئے ہو، خوش آمدید انتظامیہ نی طرفوں۔ بطور حاضری اک شعر پیش کرنا سا بھائی، جنت جے چاہنا ہے تے یاد رکھیاں۔ مالک جنت نے منگ حسین کولوں۔ جنت جے چاہنا ہے تے یاد رکھیاں، مالک جنت نے منگ حسین کولوں، رب تینوں ضرور عطا کرسی، اک واری تے لنگھ حسین کولوں۔ چشتی، قادری، سروری تے ہور سارے، ملے سبھاں نوں رنگ حسین کولوں۔ کر کے جتن یزید الیاس خانہ، جت سکیا نہیں جنگ حسین کولوں۔ کچھ دوستاں نی فرمائش، اک دو شعر کہ سجنا میں تیری اڈیک اندر، کلیاں عمر گزاری تو نہیں آیا۔ بہت مہربانی۔ سجنا میں تیری اڈیک اندر، کلیاں عمر گزاری تو نہیں آیا، تیرے پیار دا مان گمان کر کے لوکاں نال وگاڑی تو نہیں آیا۔ شاید اسے بہانے تو آ جاویں، جان سولی تے چاڑھی تو نہیں آیا۔ رہیاں مویاں وی اکھیاں الیاس کھلیاں، جلیاں مار اڈاری تو نہیں آیا۔ باقی نی زندگی نبھان خاطر، رشتہ نال سمندر نے جوڑساں میں۔ عمیر فیضی بھائی، باقی نی زندگی نبھان خاطر، رشتہ نال سمندر نے جوڑساں میں۔ بہہ کے پانی وچ وانگ دیوانیاں نے، ہنجو اکھاں نے وچوں نچوڑساں میں۔ فیر جاساں سمندر نی تہہ توڑی، گم اتھرو سمندر وچ لوڑساں میں۔ ساری عمر نہ موتی الیاس لبھسن، نہ ہی پچھا سمندر نہ چھوڑساں میں۔ خصوصی دوستاں نی فرمائش اپر اک دو شعر نویں لکھے، بالخصوص فرمائش ہے ساڑے محترم بھائی حسن پٹھوار، تیمور تہری صاحب نی، اور ساڑے بھائی ٹوک سنگیاں نال جتنا بھی تعلق رکھنے والے دوست ہیں، انہاں دوستاں نی۔ فہیم مغل، تیری بھی نذر کرنے ہاں شعر۔ میں اکثر کئی واری یہ گل کرنا ہاں کہ کسے بندے کی مد نظر رکھی تے نہیں لکھیا جانا، معاشرے کی مد نظر رکھی تے لکھیا جانا ہے۔ اس معاشرے نے وچ او جڑا لکھن والا ہونا، او بھی موجود ہونا۔ اگر او معاشرہ اچھا ہے تے لکھن والے نا نام بھی اچھیاں وچ پکاریا جانا ہے۔ اگر او معاشرہ ماڑا ہے تے لکھن والے کی بھی ماڑیاں وچ شامل کیتا جانا ہے۔ کئی واری دوست اپنے اپنے پاسے بلا وجہ۔ تیمور تہری نی فرمائش اپر شعر دو لکھے کہ حق نی گل جے آ جاوے۔ کئی واری کسے شعر نے وچ کسے مثال کی شامل کری کنو نا، تو کئی واری متنازعہ بن جانا۔ حق نی گل جے آ جاوے، خون دئی تے گنگا خریدنے۔ میں اپنے انداز نے وچ، 25 دسمبر سی، تو میں آکھیا چلو اس نے لفظاں نال انڈیا آلے کی پیغام دیاں، لیکن انڈیا آلے پاسے گھٹ گیا۔ حق نی گل جے آ جاوے، خون دئی تے گنگا خریدنے آں۔ حق نی گل جے آ جاوے، خون دئی تے گنگا خریدنے آں، نظر رکھنے آں پکے شکاریاں جئی، سودا چنگے توں چنگا خریدنے آں۔ دغا بازی جو کرے دلدار بن کے، اس نے واسطے ڈھنگا خریدنے آں۔ عزت یار نی خاطر الیاس خانا، پیسے دئی تے پنگا خریدنے آں۔ بڑی مہربانی۔ بے دیدیاں تے بے قدراں نی۔ تیمور طاہری، جدوں بزم وچ جاسو خراب ہوسو۔ بے دیدیاں تے بے قدراں نی، جدوں بزم وچ جاسو خراب ہوسو، اپنے خاص حبیباں نوں چھوڑ کے تے جس نوں حال سناسو خراب ہوسو۔ کسے مورخ نی عزت ودھان خاطر مونڈھا مونڈھے نال لاسو خراب ہوسو۔ جس نوں عزت نہیں راس الیاس خانا، اس نی عزت بناسو خراب ہوسو۔ ایک شعر دوستاں نی نذر آخری کرساں، او وی نواں ہی لکھیا ہویا ہے، تکی تے پڑھنا پیسی۔ تے فیر دوستاں کولوں اجازت چاہساں۔ اللہ تعالیٰ ساریاں سلامتیاں عطا فرمان۔ بالخصوص جنہاں دوستاں اے پروگرام منعقد کیتا، بالخصوص میرے محترم بھائی اکشے گجر، خان مجتبیٰ خان صاحب اور ساڑے محترم بھائی شہنشاہ جاتلی راجہ محسن فاروق، محسن عرفان۔ بڑا خوبصورت پروگرام دوستاں نے۔ شعر ہے بھائی۔ میرے دکھ سرمایہ حیات میرا، میرے دکھ سرمایہ حیات میرا، کیویں تینوں سمجھاواں توں رو پیسیں۔ میرے دکھ سرمایہ حیات میرا، کیویں تینوں سمجھاواں توں رو پیسیں۔ اک گزری کہانی نوں پیش کر کے فیر پیا ہساواں توں رو پیسیں۔ واہ، کیا بات ہے۔ میرے دکھ سرمایہ حیات میرا، کیویں تینوں سمجھاواں توں رو پیسیں۔ اک گزری کہانی نوں پیش کر کے فیر پیا ہساواں توں رو پیسیں۔ کتنے درد جدائیاں دے وچ سینے، سینہ چیر وکھاواں توں رو پیسیں۔ میرے نال جو بیتی الیاس خانا، اک گل سناواں توں رو پیسیں۔ بڑی مہربانی تیمور طاہری، بہت مہربانی۔ بہت خوب جی، احسن خان الیاس خان صاحب، بھرپور تاڑیاں جی خان الیاس خان واسطے۔ تو ہن بلا تاخیر بس دو چار شعر بقایا وے، اس تو بعد محفل شعر خوانی۔ میں دعوت دیساں جناب منصور دکھی صاحب آف آدڑہ، دوستاں نی تاڑیاں وچ منصور دکھی صاحب۔ شکریہ جی طاہری صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ جناب صدر مشاعرہ، معزز شعراء کرام، مہمانان گرامی، انتظامیہ بزم، سب نوں بندہ ناچیز نی طرفوں مؤدبانہ سلام پیش ہے تے مبارکباد پیش کرساں چوہدری صاحب کی جنہاں ملن دوستاں نے ناں تے اس محفل نا انعقاد کیتا تے دوستاں کی تفریح نا موقع دتا نے، ملن نا موقع دتا نے۔ خراج تحسین پیش کرنے ہیں جی نا۔ شعر عرض ہے جی کہ کرم کر میں ناچیز اتے طور والی تجلی دا واسطہ ای، بخش صدقہ محبوب نیاں جوڑیاں دا، ہر نبی ہر ولی دا واسطہ ای۔ کھلی زہرا بتول نی گود وچ جو اللہ پاک اس کلی دا واسطہ ای، کر دے مشکل آسان منصور میری، تینوں مرتضیٰ علی دا واسطہ ای۔ ہر ذرہ کائنات وچ ہے جاری تیرا ذکر اللہ، اللہ ہو اللہ، کوہ دمن اندر، صحرا چمن اندر، جاری امن تیری بے لجو اللہ۔ بیاباناں سنساناں وچ ذکر تیرا، اے تیری ثنا کو بکو اللہ، تیرا ذکر منصور ہر تھاں ہر دم، تو ہی تو اللہ، چار سو اللہ۔ بڑی مہربانی جی۔ نعتیہ ضمن اچ عرض ہے خان الیاس جی کہ آدم حوا تخلیق کائنات سے بھی، ظاہر پہلے محمد دا نور ہویا، اللہ واحد نے عرش نی لو تے پہلے اسم محمد صدور ہویا۔ نہ سن زمین آسمان، نہ چند تارے، نہ سی کن فیکون صدور ہویا۔ نور نبی منصور موجود جس دم، نہ سی ظاہر خزانہ مستور ہویا۔ بڑی مہربانی جی۔ لکھیا کہ اس دی شان تو شانہ کل وار دیواں۔ بالا شان مؤید جو شاناں دا ہے، در جس دے ملائک صبح شام جھکدے، او عظیم سلطان سلطاناں دا ہے۔ کیتی سیر جس عرش مناریاں دی، کملی والا دلارا آسماناں دا ہے۔ شب اسریٰ نا دولہا منصور آکھے، آیا والی بن دوواں جہاناں دا ہے۔ شان علی وچ دو گلاں پیش کرساں جی بلوچ جی۔ بھائی زیر کر دتے جبر جابراں دے، کر کے ضرب ید اللہ دی وار حیدر، جھٹ پٹ وچ پٹ چپٹ سٹے، کیتی وار ایسی برق رفتار حیدر۔ خیبر خندق وچ جوہر کمال دس کے، پایا غلبہ اتے کفار حیدر، سر بلند منصور اسلام ہویا، جبل کفر کر دتے مسمار حیدر۔ تے شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار حیدر، جس دی ہیبت سی قلعہ کوٹ کمبل۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار حیدر، تے اسد اللہ بھی لقب رکھایا، جس دی ہیبت سی قلعے کوٹ کمبے، مرتضیٰ بن شیر خدا آیا۔ ہویا ظاہری عتاد جو وچ خیبر، فاتح پرچم معاذ نو اٹھایا، ہو گئی حل منصور تمام مشکل، نور حق بن مشکل کشا آیا۔ یا علی۔ بڑی مہربانی جی۔ نیا سال ہے تے ایک دعائیہ جی گل۔ ہاں جی، کہ آرزو ایک میری خداوندا، اپنے کرم نال ساڈی سنبھال کریاں، رکھی آپ محفوظ ہر شر کولوں، سایہ رحمت سر ذوالجلال کریاں۔ بخشی حق دی کرنی پہچان مالک، تے نصیب وچ لقمہ حلال کریاں۔ بخشی حق دی کرنی پہچان مالک، تے نصیب وچ لقمہ حلال کریاں، کر کے دکھاں نو دور منصور دکھی، امن والڑا نیا اے سال کریاں۔ مجازانہ رنگ وچ گل ایک پیش کرساں جی، خان اور بھائی کے وچھوڑا جیا کوئی۔ آکھیا جی کہ شالا دور نہ کسا نہ کوئی جاوے۔ تیری شالا دور نہ کسا نہ کوئی جاوے، جینا اوکھڑا بہت تنہائی دا اے، پھٹ جاندا کلیجڑا نال درداں، ہوندا زخم گھنیرا جدائی دا اے۔ بندہ اک جاندا، قسمیں تھک جاندا، چانا پیندا جد بھار رسوائی دا اے۔ او جھلا کملا منصور سودائی ہو کے، رہندا مول نہ کسا جائی دا اے۔ تے آخری شعر جی کہ تیری جی، ملن دوستاں تے یاراں نال بہاراں۔ او پوسٹ پڑھی تیری نی فیس بک اپر، یاراں نال بہاراں، گل ذہن چ آئی۔ لکھیا جی کہ یاراں نال بہاراں ہے گل پکی، یاراں نال ہی رونقاں بزم دیاں، یار یاراں دا مان تران ہوندے، منگن یار خیراں ہر دم دیاں۔ یار یاراں دی کنڈ نہ لگن دیندے، لیندے یار ساراں خوشی غم دیاں، ہوندے یار اگپال منصور جڑے۔ ہوندے یار اگپال منصور جڑے، رکھدے لجاں یار ہمدم دیاں۔ فی امان اللہ جی۔ بہت خوب جی، اے سن جی منصور دکھی صاحب۔ تو اس تو بعد میں دعوت دیساں ناصر رضا بلوچ صاحب، آپ بڑکی چوہان، سائیں احمد علی ایرانی نا پوترا، ناصر رضا بلوچ صاحب۔ تے شہزادہ کیچ مکران۔ واہ بلوچا۔ واہ۔ خیر بلوچا جی۔ خان جی، ہن اتھے ہی بہو۔ چادر ساتھ چھنڈی کے تے ہن اتھے بہو۔ گڈی والے پاسے نہ گچھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جتنے بزرگ، دوست، ساتھی ہو جس پنڈال وچ، ساریاں نا السلام علیکم۔ اور سرکار اس محفل نو بہت چار چند لان لگے، شعراء حضرات وی۔ تے انشاءاللہ اس تو بعد شیر خان وی ہوسن تو وی تساں بڑا لہرا اک لواسن۔ تے شعراء حضرات، بسم اللہ جی، نثار یاور صاحب، ویلکم جی، بسم اللہ۔ جیو، جیو، جیو راجہ، جیو۔ میرا کچھ بہن نثار یاور ہوری، پھر مشاعرہ شروع کرنے۔ السلام علیکم۔ جی ٹھیک ہو؟ خیریت ہے؟ چاہنا سا بندہ ہے۔ بسم اللہ۔ شعر عرض ہے جی۔ ربا میرے تخیل دی مدد کریاں۔ ربا میرے تخیل دی مدد کریاں، تینوں تیری عطا نا واسطہ ای، نعت نبی وچ اور وسیع کر دے، تینوں خیر الورا دا واسطہ ای۔ میری سوچ نو غم حسین بخشی، میری سوچ نو غم حسین بخشی، تینوں مشکل کشا نا واسطہ ای، نظر کرم کر سائیں بلوچ اتے، پردہ خیر النساء نا واسطہ ای۔ التجا بارگاہ قدوس اندر، التجا بارگاہ قدوس اندر دے الفاظ جو روشن ضمیر ہووے، پھر لگے محبوب دی مدح اندر چمکے انج جویں ماہ تنویر ہووے۔ بن جاوے سرمایہ حیات والا، بن جاوے سرمایہ حیات والا، مددگار سراجم منیر ہووے، اسم یار بلوچ ہووے، لباں اتے نعت لکھدیاں میری اخیر ہووے۔ معطر دل و دماغ رہندے، معطر دل و دماغ رہندے، تیریاں یاداں دی مست خوشبوئی دے وچ، بالی شمع تو ایسی جگ اتے پھرن پئے پروانے تیری لوئی دے وچ۔ ساڑ انگ دا، ساڑ انگ دا، مرگ پتنگ لیندا، کیسا مزہ ہے تیری دلجوئی دے وچ، ربا التجا ناصر بلوچ دی اے نکلے روح میری نعت گوئی دے وچ۔ بسم اللہ جی۔ تے گل یاراں نال بہاراں، جس لے یار نے یار ملیا، اس منظر تے اسی جلنے آں نا، او وی یار ملے نے۔ بھئی ہک دلبر نی دید کارن۔ یاور صاحب، ہک دلبر نی دید کارن ہوئیاں بند لذتاں باقی دید دیاں، ساکن ہو گیا وچ اندھیریاں دے، گئیاں گم کرناں خورشید دیاں۔ حسن عشق نا پھر ملاپ ہویا۔ حسن عشق نا پھر ملاپ ہویا، گلاں چھڑیاں راز بعید دیاں، صلوا علیہ وسلم بلوچ سائیاں، پڑھن آیتاں قرآن مجید دیاں۔ یار دے ہک وصال خاطر، یار دے ہک وصال خاطر چڑھ گئی ہے عشق نو لہر راتی۔ ہک دم جبرائیل نو حکم ہویا، ادب نال چم لے اس نے پیر راتی۔ آکھی چلو آقا اج عرش اتے، آکھی چلو آقا اج عرش اتے، آکھی چلو آقا اج عرش اتے، کر لو معراج نی سیر راتی، صدقے آقا محمد بلوچ سائیاں، سانوں مل گئی بخشش دی خیر راتی۔ ہن دو ترے گلاں امام پاک دیاں۔ اگے منصور اور مولا علی سرکار نی شجاعت بیان کیتی، میں امام حسین نی شجاعت بیان کروں۔ بھئی وڈا حوصلہ، جرأت، شجاعت وڈی۔ وڈا حوصلہ، جرأت شجاعت وڈی مل دے کے خلد نواب لے گئے، ناؤ نو دی گھیر وچ رہی پھردی، کڈھ صبر نال پار بے آب لے گئے۔ کر تعبیر، کر تعبیر خواب خلیل دسی۔ کر تعبیر خواب خلیل دسی، سر خرو او ادھر جواب لے گئے، وچ کائنات دے وڈے بلوچ سائیاں، وڈا کر سی وڈا ثواب لے گئے۔ خلد وچ سرداریاں کرن والے، خلد وچ سرداریاں کرن والے، وعدہ پورا کر کالو بلا لے گئے، سید زادے نبوت تے بہن والے، بازی جت کے او پیشوا لے گئے۔ اوکھا وقت سکھلڑا کر دتا، اوکھا وقت سکھلڑا کر دتا، اتے تیراں دے صبر و رضا لے گئے، پرچم حق دا پکڑ بلوچ سائیاں، اچا گاڑ کے کر انتہا لے گئے۔ اس نے نال اجازت جی، بسم اللہ جی۔ بہت خوب جی، بہت خوب بلوچ واسطے۔ ویلکم جی، خوش آمدید۔ ساڑی بزم وچ تشریف فرما اے جناب راجہ نثار احمد یاور صاحب آف قاضیاں، اساں کی ویلکم، خوش آمدید آکھنے آں۔ تو مولا علی نشان وچ دو گلاں کہ شب ہجرت تلواراں دے سائے تلے، شب ہجرت تلواراں دے سائے تلے، بت شکن نا پیر امیر ستا، رات ظلمات دی مات ہو گئی، کر کے چانن تے بدر منیر ستا۔ و عزت دین دی اور ودھا دتی، عزت دین دی اور ودھا دتی، عزتاں والا جے سب توقیر ستا، رشتہ دین نال تیری نبھان خاطر بستر نبی تے نبی دا ویر ستا۔ او بدر یا ہووے خندق، او بدر یا ہووے خندق، خیبر وچ وی جرتاں علی دیاں۔ ولوں رب دے پاک قرآن اندر آئیاں نازل نے سورتاں علی دیاں۔ بھائی حب علی بغیر نہیں گل بندی، حب علی بغیر نہیں گل بندی۔ او دلوں کڈو کدورتاں علی دیاں، اس جہان وچ کے تیری وہ پئیاں رہسن ضرورتاں علی دیاں۔ یا علی۔ دوستاں نیاں بھرپور تاڑیاں وچ میں دعوت دیساں جناب جاوید قیصر صاحب آف آدڑا۔ جاوید قیصر صاحب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ساڑی بزم نے مہمان خصوصی چوہدری رنگباز صاحب اور ارسلان مغل صاحب، اگر میری آواز سننے تو برائے مہربانی سٹیج پر تشریف گھنی اچھن۔ جناب چوہدری رنگباز صاحب اور ارسلان مغل صاحب، ویلکم، خوش آمدید۔ ویلکم جی، خوش آمدید جی۔ ساڑی بزم نے مہمان خصوصی چوہدری رنگباز صاحب اور ارسلان مغل صاحب۔ جیو مامو، جیو، جیو، جیو۔ جاوید قیصر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب مابین محفل اشفاق بادل صاحب، جناب راجہ نثار یاور صاحب، جتنے بھی معزز شعراء کرام، سامعین گرامی، بندے نی طرفوں سلام حاضر ہے۔ بہت خوبصورت مشاعرہ ہویا، بہت خوبصورت مشاعرہ ہویا۔ بالخصوص جنہاں اے جنیاں آج نا پروگرام رکھیا، میں انہاں خراج تحسین پیش کرنا کہ اے دوستاں آستے، تساں آستے، مطلب ہے کہ اس کی اگر شغل نی عادت، مطلب ہے کہ نظر نال تکسو تے شغل ہے، اگر تبلیغ نی نظر نال تکسو تے تبلیغ آ۔ سمجھ آئی؟ بات یہ ہونی کہ جیڑا بندہ جس مقصد آستے اسنا، اس کی وہی حاصل ہونا۔ ایک بندہ اسنا بھئی یارا، اتھے چنگیاں گلاں ہوسن، اس کی لبھنیاں چنگیاں، کیونکہ اس نی نیت صاف ہونی نا۔ تے دوستاں واسطے بڑا خوبصورت انہاں پروگرام نا ارینجمنٹ کیتا۔ تے جناب نی خدمت وچ ٹوٹل چار شعر ہوسن۔ پہلا شعر، یاور صاحب، اوہی نعت ہے تے اوہی معراج آ۔ سمجھ آئی؟ مختلف روایتاں آئیاں، لیکن میں میدان وچ کھلتا ہاں، پھر پچھی کنو۔ آئی سمجھ؟ نہ کوئی مطلب ہے کہ میں کسا بندے کی نہیں سمجھ اچھنی، تو میں سارے جاننے بھی کہ شاعر فون تے رابطہ کری پچھی کنو۔ سدرہ تو اگے اللہ ہی ہے تے نبی ہے۔ سدرہ تو اگے اللہ اور نبی ہے۔ سدرہ تو پچھے ہی ہے باقی سارے نوری۔ گئے عیسیٰ بھی فلک چہار تے، او نبی سے۔ گئے عیسیٰ بھی فلک چہار اتے، کون محمد بن جانے؟ آفاق دا علم ہے۔ شہر علم تمام دے مصطفیٰ ہن، دسیا نبی نو امت اخلاق دا علم ہے۔ جے نہ نور حضور دا ظاہر ہوندا، کون جاندا رب رزاق دا علم ہے۔ قیصر جانے محمد یا رب جانے، اور کس نو ہے خبر براق دا علم ہے۔ مولا علی، اج حدیث ساریاں سنیاں، میں ٹوٹل چار شعر پڑھساں، ایک تساں نے علم وچ گل بان واسطے، بالخصوص یاور صاحب نا بہت مطالعہ آیا، یہ بیٹھے گل کرنا ضروری سمجھنا۔ حضور نی حدیث یہ سنی ہے کہ میں علم کا شہر ہوں اور اس کا دروازہ علی ہے۔ بے شک درست حدیث ہے، لیکن دروازہ کیوں علی کی آکھیا گیا؟ دروازہ علی کی آکھیا گیا؟ تشبیہ دتی گئی دروازے نی، مثال دتی گئی۔ حضور والا، حدیث اوہی ہے جیڑی قرآن نال ٹیلی ہوئے۔ رب کائنات قرآن وچ فرمانا کہ جب تم کسی کے گھر میں جاؤ تو پچھواڑے کی طرف سے نہیں، سیدھے دروازے کی طرف سے جاؤ۔ حدیث نا مفہوم اے نکلنا کہ مکی ملن واسطے، ماڑے تک پہنچن واسطے علی نو مننا ضروری ہے۔ اوئے، اے تکو نا، اے پنڈال لگا، او دروازہ نا ادھروں آئے ہو نا۔ او تے جیڑا ایک نعتاں ٹائی کچھا ہے، اس کی چنگیاں لفظاں نال یاد کرسو یاور صاحب۔ اکثر او آنا ہے، او دروازہ آ۔ ثابت یہ ہویا کہ دروازہ عام چیز ہے، عام خاص ہے کہ جب تم کسی کے گھر میں جاؤ تو پچھواڑے کی طرف سے نہیں، سیدھے دروازے کی طرف سے۔ یعنی کہ ماڑے کولوں، نبی آنے کہ ماڑے کول پہنچن واسطے علی نو مننا ضروری ہے۔ اے خارجیاں واسطے آ، جیڑے مشکل کشا کی نہیں مننے۔ بہت مقدس مقام ہے اولیاء دا، بہت مقدس مقام ہے اولیاء دا۔ سن لیندے قلندر آواز دم دم، کتھے آب حیات دا ہے چشمہ جان خضر سکندر ہمراہ دم دم۔ دم دم وچ دم یک دم ہم دم۔ دم دم وچ دم یک دم ہم دم۔ دم دم سمندر پرواز دم دم۔ قیصر مست ہے جھوم پروانیاں دا، مولا علی ہے اندر شہباز دم دم۔ بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی۔ کیا بات ہے۔ بہت مقدس مقام ہے اولیاء دا۔ علی ولی اللہ، ہر دم علی دم دم۔ علی ولی ولایت دی ابتدا ہے، در باب اعلیٰ علم ولی دم دم۔ میں علم کا شہر ہوں، اس کا دروازہ علی ہے۔ بہت اچھے۔ بہت مقدس مقام ہے اولیاء دا۔ علی ولی اللہ، ہر دم علی دم دم۔ علی ولی ولایت دی ابتدا ہے، در باب اعلیٰ علم ولی دم دم۔ بس ولادت، شہادت، شجاعت اندر، گام گام سخاوت، ہر گلی دم دم۔ باب خیبر دا قیصرا پٹ سٹیا، مچھی جنگ اندر سر تلی دم دم۔ بہت مہربانی۔ تو فیضی صاحب نی فرمائش تے شعر۔ جیو فیضی جیو، قربان۔ بہت مقدس مقام ہے ذات اقدس۔ بے شک، بے شک۔ بہت مقدس مقام ہے ذات اقدس۔ اعلیٰ رتبہ، بلند درجہ سید، مرد کامل کوئی ہووے مقام نازک، لکھے بات صفات کمالات سید، بعد و قربت افلاک توڑی، اگے سدرہ سی جانن آلات سید، کرے ہمسری۔ بہت مقدس مقام ہے ذات اقدس، اعلیٰ رتبہ، بلند درجہ سید، مرد کامل کوئی ہووے مقام نازک، لکھے بات صفات کمالات سید، بعد و قرب تے افلاک توڑی، اگے سدرہ سی جانن آلات سید، کرے کون ہمسری مجال کس دی، کرے کون ہمسری مجال کس دی۔ کوئی گل نہیں، کوئی بات نہیں، کوئی۔ بہت مقدس مقام ہے ذات اقدس، اعلیٰ رتبہ، بلند درجات سید، مرد کامل کوئی ہووے مقام نازک، لکھے بات صفات کمالات سید، بعد و قرب تے افلاک توڑی، اگے سدرہ سی جانن آلات سید، چشمہ زم زم آب روان کیتا، نقشہ کوثر پئے دسدے کائنات سید، کھچ لیندے زمین نوں طرف اپنی، پی لیندے پھر آب حیات سید، نور و نور ظہور زمین ارض، روز اول پاکیزہ خیالات سید، بات بات نی بات صفات ایسی، لہو ڈولیا وچ فرات سید، تیرا قلم کی قیصرا، لکھن جوگا کتھے بات سادات تے ذات سید۔ بہت مہربانی۔ بہت خوب، بہت خوب، قیصر جی، زبردست۔ بھرپور تاڑیاں جی جاوید قیصر واسطے، بہت ساری تاڑیاں جاوید قیصر واسطے، بہت خوب جی۔ اس تو بعد میں ہن دعوت دیساں اس مشاعرے نی خصوصی آمد۔ میری مراد جناب شیر پاکستان وی انہاں کی آخنے تے شمع پٹھوار وی آخنے۔ جناب راجہ نثار احمد یاور صاحب آف قاضیاں۔ تساں دوستاں نی بھرپور تاڑیاں وچ راجہ نثار احمد یاور صاحب۔ رہنی کسر ہن اے کڈسن۔ نحمده ونصلي على رسوله الكريم، اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ سبھے تعریفاں مالک کل، مختار کل، رب قدوس نے ناں، جس نے اساں کی اپنا پیارا محبوب عطا فرمایا، اور بے حد درود و سلام وجہ تخلیق کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نی ذات اقدس پر، جنہاں نی رحمتاں نا حصار میرے تساں نے اور تمام جہاناں نے ارد گرد ہے۔ محفل اچ موجود انتہائی عزتاں نے لائق سادات کرام، معزز و محترم، مہمانان خصوصی، مہمانان گرامی، حاضرین مجلس، میرے بزرگو، دوستو، ساتھیو، السلام علیکم۔ بہت خوبصورت محفل اور مبارکباد نے لائق انتظامیہ نے سارے دوست، بالخصوص جناب بلال جٹ صاحب اور انہاں نے تمام دوست جنہاں نے ارینجمنٹ کیتی ہے اور ایک خوبصورت پروگرام ترتیب دتا ہے۔ جاوید قیصر صاحب بہت سوہنا مشاعرہ پڑھیا، پر اصل گل ہے جان ہے تھوڑی تے سیاڑ ملی کیتا نے بہت لما۔ اوکھا ہو جانا، ویسے بھی سردی ایسا اوکھا کرنا ہو گیا، لیکن مشاعرہ پڑھنے نا جڑا انداز ہے، یقین کرو دل بھی خوش ہویا اور جان بھائی ہے۔ انہاں تو زیادہ، جتنا میں انہاں پر خوش ہویا، انہاں تو زیادہ میں تساں سننے والیاں پر خوش ہویا۔ اس وجہ تو کہ مشاعرہ پڑھیا تے جانا، مگر پڑھوایا جانا۔ جے سننے والے ہی ستے ہون یا اس انتظار وچ، بالکل شعراں والے دوستاں نا ٹائم تھوڑی دیر تو بعد شروع ہوئی جاسی، اس نا بھی اپنا ٹائم ہے، وہ بھی اپنا ایک ذائقہ، مزہ ہے، سارا کچھ ہے۔ شاعر لکھنے، شاعراں نے کلام ساڑے شیر خان بھرا پڑھنے۔ شاعراں کی ضرور سنیا بھی کرو، عزت بھی دیا کرو۔ اے ہور کچھ بھی نہیں تساں کولوں منگنے، کم از کم داد جڑی۔ اچھا، پھر شاعر تے جو ہونا پڑھنا پیا تساں نے سامنے بیان کری کے چلا جاسی۔ اس فلم نے اندر، موبائل نے اندر کلپ بنی جاسی، لوکاں تک بھی پہنچی جاسی۔ لیکن جتھے لوک اے گل بانے نا، بھئی یرا جاوید قیصر مشاعرہ اچھا پڑھیا، تے نال اے بھی گل بانے، بس سننے والے یرا ستے سے۔ اس نا مطلب یہ ہے کہ جاگنے پوو اور داد جڑی ہے او ضروری۔ اس سردی نے وچ اے اتنی تھوڑی جی جان، نکی جی جان، کورا پینا پیا باہر۔ اے دوست ساڑے اتنے دور تو آئے، پیغام یہی ہے، محبت تقسیم کرنی ہے۔ نفرتاں جتنیاں ودھانے جاؤ، ودھنیاں جانیاں، تے گھٹانا چاہو تے پھر گھٹی جانیاں۔ کچھ علمی گلاں وی خاص طریقے نال میرے بھائی نے تساں نے گوش گزار کیتیاں۔ خاص کر انہاں ایہہ گل آکھی بھئی اگر کسا کی سمجھ نہ اچھے تاں ماڑے کول پچھی کنے۔ اے تساں سارے کی پتہ نے کیا بانے پے۔ اس حوالے نال آقا کریم نی حدیث مبارک نا خوبصورت مفہوم تساں کی سنائی سٹاں۔ حضور نے فرمایا، تم مجھے اپنی دو ٹانگوں کے درمیان والی شے اور دو جبڑوں کے درمیان والی شے کی ضمانت دو تو میں تمہیں جنت کی ضمانت دیتا ہوں۔ یہ کتنی بڑی گل ہے، یہ جڑی زبان ہے نا، دو جبڑے نے درمیان جڑی ہے، اس نے پر کنٹرول بڑا مشکل ہے۔ اسے مارے آنے گل منہ چ نکلی تے پرائی ہوئی گئی۔ جس ویلے بھی بولو، خاص کر اے مائک نا جڑا منصب ہے نا، سٹیج نا، اس نے تو اچھا پیغام بھی اساں دئی سکنے ہاں تے ماڑا بھی دئی سکنے ہاں۔ تے کوشش تے کرو نا، ماڑے نا وجود کوئی نہیں ہے، ماڑا مرنے والا ہے تے چنگا زندہ رہنے والا تا قیامت۔ اس مارے، اچھا، جڑی زبان نی پھسلن ہے نا، اے بھی کسے ٹائم اگے پچھے ہوئی جانی۔ بہوں ہی نہ بنی کنیا کرو گلا کی۔ کسے ٹائم بھی بندے کول کوئی گل اگر تھڑی بھی جائے نا، تو اس کی بہوں ہی پکا پکڑی کننا پے، او ہو ہو، یہ کیا ہو گیا، یہ کیا ہو گیا، ہوئی جانی۔ علمی گفتگو ہے نا۔ اور مکی یہ پتہ ہے اشارہ کتھے آ۔ ایک ساڑے دوست کولوں ایک تھوڑی جی کمی بیشی ہوئی ہے اور اس نے تحت یہ اشارہ سی، لیکن مکی اے بھی چیز اس گل نی بھی خوشی ہے، شعراء بھی، سننے والے بھی اکھیاں کن کھولی کے سننے۔ اور اے جڑے پروگرام ہے، الحمدللہ میں سمجھنا اے پازیٹیو جانے پے، انہاں پروگراماں کی ہونا چاہیے نا۔ شاعر تے پروگرام کروانے ہی کروانے، لیکن شعراء تو ہٹی کے، شعرخانہ تو ہٹی کے، او لوگ انتہائی قابل احترام ہے، چاہے خانپور نے اندر، چاہے دنیا نے کسے بھی کونے پر جڑے دوست پروگراماں نی ارینجمنٹ کرنے، اپنی ثقافت کی سپورٹ کرنے، پروموٹ کرنے، مشاعرہ کروانے، شعرخوانی کروانے، او انتہائی احسن قدم ہے۔ اساں انہاں کی سلام پیش کرنے ہاں۔ اور میں یہ گل آکھساں انہاں دوستاں واسطے جنہاں یہ پروگرام ارینج کیتا، ایک باری بھرپور تالیاں ہونی چاہیے۔ دو شعر میں بھی سنائی سکتا۔ خان الیاس، تساں نا مشاعرہ میں نہیں سنیا تے محترم نا سنیا سی۔ جو ہی